السلام عليكم ورحمة الله وبركاته. في هذا الفيديو إن شاء الله غنشوفو لو تيريستور. لو تيريستور عبارة عن هكذا الانود غاشيت الجيت، انود غاشيت والكاثود، عفوا الانود غاشيت الكاثود بي ان بي و بي ان دو ترانزستور، يعني جوج ترانزستورات بي ان و بي ان بي، يعني بحال هكا راسومبلومون دو ترانزستور. يعني هو يعني عبارة عن ترانزستورين، هناك الانود وهناك الكاثود والكاشيت كما هكذا. ها هو عبارة عن شكل يعني ترانزستورين، الانود الكاثود والجيت. الشكل ديالو هو هذا. يعني هنا أنا سأعمل على تكبير الصورة لكي تلاحظون يعني تقريب هكذا. يعني لاحظوا هنا الغاشيت الانود والكاثود هكذا. لاحظوا كاثود انود، غاشيت الانود الكاثود، غاشيت الانود الكاثود هكذا. هذا هو تيريستور، هو عبارة عن ترانزستورين كما في هذه الصورة. هذه انود ترانزستورين، انود كاثود جيت. ها هو بي ان كاثود انود غاشيت. Entre le conducteur et la conduction de transistor NPN, le courant doit rentrer dans la gâchette. يعني الكورون سيذهب إلى الغاشيت. Entrer en conduction transistor NPN, le courant doit rentrer dans la gâchette. Dans la gâchette, le courant collecteur de NPN est égal au courant de base de PNP qui entre en conduction. Aussi, le courant collecteur de PNP va dans la base de NPN dont la conduction est ainsi maintenue. Si le courant de gâchette cesse, la conduction de l'ensemble continue. Il existe d'autres façons d'amorcer un thyristor bloqué. Thyristor bloqué à éviter toujours. Lorsque VAC égale, c'est période égale 0. Si la tension VAC dépasse une certaine valeur, tension de retournement, le thyristor devient passant automatiquement. Sans courant de gâchette, si la tension VAC varie brutalement, variation trop rapide dans le temps. Les courants de gâchette sont de quelques dizaines de milliampères. Pour le courant d'anode de plusieurs ampères, ci-dessous un exemple de transistor en boîtier. Courants sont 600 volts 4 ampères, 400 volts 4 ampères. يعني هنا قال لك هنا بلاتي، هنا اش قال لك هنا entrer la conduction de transistor NPN. conduction يعني ملي غتدخل هذيك la conduction transistor NPN, le courant doit rentrer dans la gâchette. يعني ملي غتدخل غتذهب إلى الغاشات. le courant سيذهب إلى الغاشات. le courant collecteur de NPN est égal au courant de la base. يعني هاد التيار ديال الكوليكتور ديال NPN سيكون مع القاعدة la base de PNP transistor الآخر، يعني PNP qui entre dans la conduction aussi. تا هو غيدخل في هذيك القيادة ديال التيار. لو كورون كوليكتور دو PNP، هذاك الكورون يعني التيار ديال الكوليكتور
PNP transistor va dans la base de NPN يعني يذهب إلى قاعدة PNP dont la conduction est ainsi maintenue. Si le courant de gâchette cesse هذاك الكورون اللي كيكون في الكاشات مبقاش يعني تقاضى cesse la conduction et l'ensemble continue. L'ensemble يعني مجموعة مستمرة. Il existe d'autres façons d'amorcer un résistor bloqué à éviter. إذا كان هناك طريقة لتجنب تريستور بلوكي à éviter toujours. Lorsqu'au vac يعني واحد vac ستعطيك vac أكبر من زيرو. Si la tension vac dépasse une certaine valeur هاد la tension هاد سميتها إلى une centaine يعني تجاوزات واحد 100 centaine de certaines valeurs يعني بزاف بعض القيمات tension de retournement يعني هذيك tension ديال الرجوع لو تيريستور devient passant automatiquement. هاد التيريستور غيولي يعني باسون يولي يدوز منه اوتوماتيكمون سون كورون يعني بدون ان يمر فيه طنطونك سون كورون دو غاشيت يمر فيه التيار الى الغاشيت. سي لا طونسيون فاك فاغي بروتالمون. هاد لا طونسيون فاك تغيرت فجأة فارياسيون ترو رابيد يعني تغير سريع دون لو طون. لي كورون يفاد في الوقت لي كورون دو غاشيت هذوك التيار اللي يكون في الغاشات دو كيلكو ديزين يعني بهاد 12 ديزين 12 وكاك ميلي امبير بور كورون دانود يعني هاد الكورون هذا ديال انود بليزيور امبير يعني عدد كبير من الامبير. سي دو سو ان اكزامبل دريستون امباتي يعني ان سيري الموديل كوني يعني هنا تي سي 106 ام 600 فولت 4 امبير. تي سي 1106 دي 400 فولت 4 امبير. دونك هذا هو التيريستور.